کیچ ءَ پاکستان ءِ مستریں بس ٹرمینل جوڑ بوتگ۔ 18 فروری ءَ یکشنبے ءِ روچ ءَ ڈاکٹر مالک بلوچ ٹرمینل ءِ افتتاح ءَ کنت۔ بنگیجی مراگش ءَ احمد اقبال بلوچ، اقبال بلوچ ءَ ہوار ٹرانسپورٹر، سیاسی ءُ چاگردی راہشون ءَ ہوار مہلوک ءِ مزنیں کچے بہر زوریت۔ اے درگت ءَ سندھ بلوچستان بس کوچز اونرز ایسوسی ایشن ءِ کارمستر محمد اقبال شاہزئی ءَ گوشتگ کہ مراگش ءِ دراہیں کار سرجم اَنت۔ دلگوش کنیں چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ پاکستان ءِ مستریں بس ٹرمینل کہ آئی ءِ کار سرجم بوتگاں، ایشی ءِ افتتاح ءِ درگت ءَ چہ ہم کار سرجم کنگ بوتگاں، اتوار ءِ روچ ءَ ایشی ءِ افتتاح کنگ بیت۔ بیا اے حوالہ ءَ یونین ءِ سروک واجہ اقبال شاہزئی ءَ ما جست کنیں کہ آ اے بابت ءَ چے گوشیت۔ اے بس ٹرمینل ما 26 ماہ پیسر شروع کتا اور کمتریں مدت ءَ کہ استیں ما پائے تکمیل ءَ برتا و تیار کتا۔ اے بس ٹرمینل ءِ مستریں و شرتریں کہ پروگرام مئے ہستیں کہ اے ٹرمینل ءِ آمدنی یک مینجمنٹ جوڑ بی، مینجمنٹ ءَ پد مینجمنٹ ءِ کہ تنخواہ درکاہاں، ایشی ءِ کہ استیں ٹوٹل آمدنی ءَ ما تربت یونیورسٹی ءِ گونڈوانی واسطہ اسکالرشپ ءِ بندوبست کتا۔ آ پاکستان ءِ تربت یونیورسٹی ءَ واناں یا پاکستان ءِ کجام کونہ ءَ کہ آ میرٹ ءَ کاہاں، میرٹ ءِ بنیاد ءَ کاہاں، ما کہ آہاں کہ استیں اسکالرشپ دین و وانینیں۔ وتی تمام مکران ٹرانسپورٹرانی کاروبار ءَ را ہم سیو کتا۔ ادا ہم، گوادر ءَ ہم۔ یک ٹرمینل ادا ما جوڑ کتا، یکے گوادر ءَ ما جوڑ کتا۔ اور ادا اے علاقہ ءِ تاجراں، اے علاقہ ءِ کہ استیں سیاسی و سماجی مہلوک ءَ، میڈیا ءَ، اے درسیں سیکورٹی ایجنسیز کہ ادا بوتگاں، ایشاں درسیناں مارا مدد و تعاون کتا و ہماہانی تعاون و مدد ءِ وجہ چہ مرچی ما اے تیار کتا اور ایشی ءِ انشاءاللہ افتتاح بانداتی روچ ءَ بی۔ تربت ءِ اے نوکیں کہ بس ٹرمینل ادا جوڑ کنگ بوتا، ایشی چہ ادے دمگ ءِ مردم کہ ہستاں آیانا ہم آسراتی رسیت۔ عکس کشی اوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔